سالام. بارلىق ياشلارغا بۈگۈن تەبرىك سۆز قىلغۇم كەلدى ھەممىڭلارغا. مەن 90غا يېقىنلىشىپ قالغان بىر بوۋاي. بۇندىن كېيىن يەنە چىقالايمەنمۇ، چىقالمايمەنمۇ ئۇقمايمەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئەڭ ئاخىرقىدىكى بىر تەبرىك سۆزۈم بولۇپ قالسۇن ياشلارغا. سالام، ياشلار. 20 ياشتىن 40 ياشقىچە بولغان ياشلارغا مەندىن ئالىي ئېھتىراملار بولسۇن، مېھىرلىك سالاملار بولسۇن. ياش بالىلىرىم، سىلەرنىڭ ئۆسۈپ يېتىلىدىغان ۋاقتىڭلار. ھازىر تازا قىرا ۋاقتىڭلار. سىلەرگە بەخت-ئامەت قۇشى بېشىڭلارغا قونىدىغان ۋاقتىڭلار. ھەم بەختىڭلارنى تاپىدىغان ۋاقتىڭلار. ئوغلان بالىغا، سىلىدەك يىگىت ياشلارغا ئۆز ئۆمرىدە توققۇز قېتىم بەخت كېلىدۇ. ھەر بىر بەخت كەلگەن ۋاقىتتا ئۆزۈڭلارنى تۇتۇۋېلىشىڭلارنى چىن يۈرىكىمدىن ئۈمىد قىلىمەن، ياشلار. ئاتا-ئاناڭلار سىلەرنى ئارزۇلاپ، ئارمانلاپ، مۇشۇ بالىلىرىم چوڭ بولدى دەپ كۆزۈڭلارغا قاراپ پەخىرلىنىپ، ئالدىڭدىن قاراپ، كەينىڭدىن قاراپ شۇنداق بىر خۇرسەن بولاۋاتقان بىر پەيتتە، ئاتا-ئاناڭلارنى تېخىمۇ رازى قىلىش ئۈچۈن، ئاتا-ئاناڭلارغا ياخشى قارىشىڭلارنى، ئاتا-ئاناڭلارنىڭ تېخىمۇ پەخىرلىنىشى ئۈچۈن چىرايلىق يەپ، چىرايلىق كىيىپ، ئاتا-ئاناڭلارنىڭ ياخشى خىزمىتىنى قىلىشىڭلارنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن، ياشلار. مۇشۇ 20 ياشتىن 40 ياشقىچە بولغان ياشلارنىڭ ئۆمرى ئۇزۇن بولسۇن. بارلىق بەخت-ئامەت مۇشۇ ياشلارنىڭ بولسۇن. بارلىق تىلەكلىرىم سىلەرنىڭ بولسۇن. بارلىق ياخشى ئىشلار ھەممىسى سىلەرنىڭ بولسۇن، ياش يىگىتلەر. سىلەرنىڭ مۇشۇ ئادەمنىڭ ئۆمرىدە توققۇز قېتىم مۇشۇنداق بىر بەخت-ئامەت ئادەمگە كېلىدۇ. مۇشۇ بەخت-ئامەتنى كەلگەن ۋاقتىدا چىڭ تۇتۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. بىرىنچى دەيدىغان ئىشىم، ئاتا-ئاناڭلارغا مال-دۇنيا بەرمىسەڭلارمۇ بولىدۇ. پۇل بەرمىسەڭلارمۇ بولىدۇ. كىيىم-كېچەك ئېلىپ بەرمىسەڭلارمۇ بولىدۇ. لېكىن ئاتا-ئاناڭلارنىڭ ئالدىدا سىلەر تىنچ-ئامان، تىنچ-ئامان ئاناڭلار، داداڭلارنىڭ كۆزىگە كۆرۈنۈپ، ھاماڭ دادا، ھاماڭ ئانا دەپ ھەر كۈنى تىنچلىق، ئامانلىقىڭلار بىلەن ئاناڭ داداڭلارنىڭ ئالدىغا كېلىپ، ئاناڭ داداڭلارنى بىر قۇچاقلاپ، مەڭزىگە بىر سۆيەپ، ئاناڭ داداڭلارنىڭ ئۆمرىنى تىلەپ، تېنىنىڭ سالامەتلىكىنى تىلەپ، دادا دېسەڭلار شۇ كۇپايە. ئاناڭلارنى بىر قۇچاقلىۋېلىڭلار، بالىلىرىم. قۇچاقلاپ مەڭزىگە سۆيەپ، ئانا، بىزگە ئاق سۈت بەرگىنىڭىزگە رازى بولۇڭ، ئانا، دېسەڭلار، بالىلىرىم، ئاناڭلار سىلىدىن يۈزدە يۈز، ئاناڭلار، داداڭلار سىلىدىن يۈزدە يۈز رازى بولۇپ كېتىدۇ. پۇل بەرمىسەڭلارمۇ بولىدۇ. پەقەت سىلىنىڭ بېرىدىغىنىڭلار مېھىر. ئاناڭلار بىلەن داداڭلارنىڭ ئالدىدا ساق تۇرۇش، تىنچ-ئامان تۇرۇش، تىنچ-ئامان ياشاش. ئاناڭ داداڭلارغا مېھرىڭلارنى يەتكۈزۈش، مانا بۇ ئالتۇن بەرگىنىڭلاردىن، گۆھەر بەرگىنىڭلاردىن ھەممىدىن مۇھىم مۇشۇ. لېكىن ئاناڭلارغا، داداڭلارغا گۆھەر بېرىپ، پۈتۈن مال-دۇنيانى بېرىپ، سىلەر يىقىلساڭلار، ئاغرىپ قالساڭلار، ئۆلۈپ قالساڭلار، ئاناڭ داداڭلار قانداق چىدايدۇ؟ بىر ئۆمۈر باققىنىغا مىڭ پۇشايمان قىلىدۇ. مۇشۇ بالامنى مۇشۇنداق بېقىپتىم. ماڭا بىر ئۆلۈمۈمنىڭ، ھاياتىمنىڭ ئاخىرىدا بىر جانازامنىڭ كەينىدە بارا ماڭا دېسەم، مانا مۇشۇنداق بولدى دەپ مېڭىپ پۇشايمان قىلىپ قېلىشى مۇمكىن. بالىلىرىم، مېنىڭ سىلەرگە دەيدىغان بىر يۈرەك سۆزۈم، ئەڭ ئاۋۋال ئاناڭلارنى، داداڭلارنى بىرىنچى ئورۇندا قويۇڭلار. ئاناڭلار 90، 100 ياشقا كەلگەندە، ئاناڭ داداڭلارنىڭ جىنازىسىدىن «ئاي ئانام، ۋاي دادام» دەپ ئاناڭ داداڭلارغا چىدىمىغان ھالەتتە جىنازىسىنىڭ كەينىدىن ماڭىڭلار. سىلەرگە يارىشىدۇ، بالىلىرىم. لېكىن سىلەرنىڭ كەينىڭلاردىن ئۇشتۇمتۇت ئايدا ئۆلۈپ كەتسەڭلار، ھەر خىل دارىلارنى يەپ، ئۇشتۇمتۇت قېتىپ قېلىپ ئۆلۈپ كەتسەڭلار، ئاناڭ داداڭلار مىڭ ئۆلىدۇ. بىر ئەمەس، مىڭ ئۆلىدۇ. سىلەرنىڭ دەردىڭلاردا قان-قان يىغلايدۇ. ھەرگىز خۇشال بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ مۇشۇ بارلىق ياشلارغا يۈرەك سۆزۈم، ئاناڭ داداڭلارنىڭ ئالدىدا ساق-سالامەت تۇرساڭلار، ئاناڭ داداڭلارنىڭ بەختى شۇ. ئاناڭ داداڭلار سىلىدىن يۈزدە رازى بولىدۇ، بالىلىرىم. ئاناڭلىقىمۇ مال-دۇنيا تېپىرمەن دەپ ئاۋارە بولماڭلار. داداڭلىقىمۇ مال-دۇنيا تېپىرمەن دەپ ئاۋارە بولماڭلار. ئانا داداڭلارنىڭ ئالدىدا سىلەر ساق-سالامەت. ھاماڭ ئانا، ھاماڭ دادا. سىز ياخشىمۇ؟ ياخشىمۇ ئانا؟ ياخشىمۇ دادا؟ دەپ ئانا داداڭلارغا ياخشى يۈرەك سۆزۈڭلارنى قىلساڭلار، ئانا داداڭلار مانا بايلىققا ئېرىشىدۇ، بالىلىرىم. سىلەرنىڭ ئەڭ بالىلىق بۇرچۇڭلارنى ئادا قىلغان ۋاق شۇ ئاناڭ داداڭلارنى قەدىرلىسەڭلار بولىدۇ. ئاناڭ داداڭلار بالام، بالام، بالام دەپ بارلىقىنى سىلەرگە ئاتاپ، يېمەي يېدۈرۈپ، كىيمەي كىيدۈرۈپ، كۆزۈڭلارغا مىڭ قېتىم قاراپ، داداڭلار بوينىغا مىندۈرۈپ، ئاناڭلار قۇچىقىدا كۆتۈرۈپ، ئاق سۈتىنى بېرىپ، مۇشۇنداق تەستە چوڭ قىلسا، 20 ياش، 25، 30 ياشلارغا كېلىپ، دارى يەپلا مۇھەببىتى دەپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتسە، ئانا قانداق چىدايدۇ، دادا قانداق چىدايدۇ؟ سىلەر بىر قېتىم ئۆلىسىلەر، ئاناڭ داداڭلار مىڭ قېتىم ئۆلىدۇ. سىلەر ئوتاڭلاردا، سىلەرنىڭ دەردىڭلاردا. بالىلىرىم، ئاتا-ئانا ئۆمۈر بويى بالىغا چىدىمايدۇ. ئانا بولغان ئادەم، دادا بولغان ئادەم ھەرگىز بالىغا چىدىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالتۇن گۆھەر قالدۇرۇپ قويىمەن دېمەي، ئاتا-ئاناڭلارغا، ئاتا-ئاناڭلارنىڭ تىنچ-ئامانلىقىنى سوراپ، ئانا، دادا دەپ تۇرساڭلار، ئالدىدا تىنچ-ئامان تۇرساڭلار، چىرايلىق كىيىپ، ئالدىدا چىرايلىق تۇرۇپ بەرسەڭلار، ئاناڭ داداڭلارنىڭ يۈرىكى يايراپ كېتىدۇ، بالىلىرىم. سىلىدىن بەك خوش بولىدۇ ھەم بەك پەخىرلىنىدۇ. مانا ما ئوغلام قاتار قوشالدى، ما قىزىم قاتار قوشالدى، ما بالامنىڭ ئۆيى بولدى، بالىلىرى بولدى. ئاتا-ئاناڭلارنى ئۆيگە چاقىرىپ، بىر قازان ئاش ئېتىپ، بىرسىنى ئالدىغا قويساڭلار، داداڭلار قول كۆتۈرۈپ، سىلىگە ياخشى دۇئا تىلەكلەرنى قىلىدۇ. ئاناڭلارمۇ قول كۆتۈرۈپ رازى بولىدۇ. بىر چىنە ئاشقا، بالام، بالىلىرىم. شۇڭا ئاتا-ئانىنى خوش قىلماق بەك ئاسان. شۇڭا سىلەرنىڭ ئەڭ ئاتا-ئاناڭلارنى خۇشال قىلغان ۋاقىت، چىرايلىق ئاياللار ئۆيلىنىپ، چىرايلىق توياڭلارنى قىلىپ، پەرزەنتىگە ئىگە بولاپ، ئاناڭ داداڭلارنى ئۆيۈڭلارغا چاقىرىپ، قىزىق بىر چىنە ئاشنى ئالدىغا سۇنۇپ، دادا، بىزنىمۇ ياخشى بېقىپتىكەنسىز، مانا ما بىر چىنە ئاش، مەن بالا بولاپ سۇندۇم دەپ سۇنۇپ بېقىڭلار، داداڭلار خوش بولاپ ئاسمانغا چىقىپ كېتىدۇ، بالام. ئاناڭلارمۇ خوش بولاپ ئاسمانغا چىقىپ كېتىدۇ. مانا مۇشۇنچىلىك خوش قىلىش، مۇشۇنچىلىك. شۇنىڭ ئۈچۈن ئاناڭ داداڭلارنىڭ يۈرىكىگە قان-قان قىلماي، مانا مۇشۇ يۈرىكىگە مۇشۇنداق ئوت سالساڭلار، سىلىدىن پەخىرلەنسە، سىلىدىن خوش بولساڭلار، خوش بولسا سىلەردىن، مانا سىلەرگە ياخشى دۇئا تىلەكلەرنى قىلسا، سىلەر بۇ دۇنيادا بەختىڭلارنى تېپىپ، باي-باياشات، بەختلىك، بەختلىك ياشاپ، ئۆمرۈڭلارنى ئاخىرلاشتۇرۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. چىرايلىق پەرزەنتلەر، ياش يىگىتلەر، مەن خوش بولۇپ قالاي، مەن ئۆلىمەن، ئۆلۈپ قالىمەن. 90غا بارغان ئادەمنىڭ ئۆمرى قانچىلىك؟ ئۇنى سىلەر بىلىسىلەر. ئاخىرقى تەبرىك سۆزۈم، پۈتۈن ياشلارنىڭ ئۆمرى ئۇزۇن بولسۇن. پۈتۈن ياشلارنىڭ تېنى سالامەت بولسۇن. بارلىق ئىشلىرى ئوڭۇشلۇق بولسۇن. بارلىق ياشلارنىڭ ئاتا-ئانىسىنىڭ ياخشى خىزمىتىنى قىلىپ، دۇئالىرىنى ئېلىپ، بەختكە ئېرىشىشىنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. بارلىق ياشلار، مەن بوۋاي بارلىق ياشلارغا ۋاكالىتەن مەن ياخشى ھەممىڭلارغا ئۇزۇن ئۆمۈر تىلەيمەن. تېنىڭلارنىڭ مەڭگۈ سالامەت بولۇشىنى تىلەيمەن. ئاتا-ئاناڭلار بىلەن جەم بولۇپ، بىر دوستخانا تاماق يەپ، ئاتا-ئاناڭلارنى خۇشال-خۇرام ئۆتۈشۈڭلارنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن، ياشلار. مەن بوۋاي شۇنداق سىلىگە ۋەدە بېرىمەنكى، مانا مەن ھەر بىر قېتىم پائالىيەتلىرىمدە سىلىگە ياخشى دۇئا تىلەكلەرنى تىلەيمەن، ياشلار. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ناۋادا بىزلەر بىر كۆز يۇمۇپ قالساق، قېرىغان جېنىمىز. سىلىدەك ياش بالىلار بولمىسا، بىزنىڭ جىنازىمىزنى كىم كۆتۈرىدۇ؟ بىزنىڭ جىنازىمىزنى كىم كۆتۈرىدۇ؟ بىز مەيەردە ئالتە توك-توك كېرە بىر ھازىرلاپ دەپ جىنازا كۆتۈرەلمەيمىز. سىلەر ياشلار بولغاچقا بىزمۇ خاتىرجەم. شۇڭا مۇشۇ ياشلارنىڭ تىنچ-ئامان ياشىشىنى، بەختلىك ياشىشىنى، خاتىرجەم ياشىشىنى، ئاتا-ئانىلىرىغا ياخشى كۆرۈنۈشىنى، بەخت-سائادەت ئىچىدە كۈلۈپ ياشىشىنى چىن كۆڭلۈمدىن تىلەيمەن. بارلىق ياشلارغا رەھمەت. مۇشۇ ئاخىرقى تەبرىك سۆزۈمنى قۇلىقىڭلاردا چىڭ ساقلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بۇدا بۇندا دېيەلەمدىم، دېيەلمەمدىم، ئەتە ئۆلۈپمۇ ئۆگۈنمۇ ئۇقمايمەن، بالىلىرىم. شۇڭا مۇشۇ بىر ھەم نەسىھەتىم بولسۇن، ھەم سىلەرگە قالدۇرغان ۋەسىيىتىم بولسۇن. بارلىق ياشلارغا رەھمەت. ئاناڭ داداڭلارنىڭ دېگەن يېرىدىن چىقىڭلار، ئاناڭ داداڭلارنى بىر خوش قىلىڭلار. ئۆزۈڭلارنىڭمۇ خۇشال ياشىشىنى چىن كۆڭلۈمدىن تىلەيمەن. رەھمەت سىلەرگە، ياش بالىلار. رەھمەت سىلەرگە، ياش يىگىتلەر، قىران يىگىتلەر. ھەممىڭلارغا رەھمەت.